Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Parcours de français de la sixième année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une leçon de lecture diction dans la page 88. Donc intitulée virtuel. virtuel يعني افتراضي. شي حاجة كاين حقيقية، شي حاجة حقيقية في الواقع، وكاين ما هو افتراضي. Donc, نجاوبوا على la question ديال je découvre le poème avant de lire le poème. Quel est le titre de ce poème? Le titre est virtuel. D'après le titre et l'image, de quoi s'agit-il dans ce poème? Donc, d'après le titre et l'image, donc il s'agit d'un ordinateur, donc qu'est-ce qu'on va dire? D'une utilisation de l'ordinateur, d'une utilisation du monde virtuel, du monde يعني استعمال ديال العالم الافتراضي, du monde virtuel. Ce monde virtuel يعني اللي كيتجلى فاش في l'ordinateur. Donc l'image كتبين لنا ordinateur والعنوان كيهضر لينا على الفيرتويال. Donc ce qui fait انه الكلام غادي يكون على العالم الافتراضي. Donc on passe pour lire هذا le poème هذا. Donc j'ai des amis un peu partout. إذا عندي أصدقاء شوية ديال الأصدقاء في كل مكان. à مراكش, à Rabat, à Paris, في مدينة مراكش, في مدينة الرباط, في مدينة باريس. j'en ai un à Tizi Ouzou. عندي واحد من تيزي وزو. et même un autre aux Canaries. عندي كذلك واحد آخر في جزر الكناري. Donc هذه la première strophe. La deuxième strophe, tous les soirs je suis connecté. كل العشية كنت كونيكتا sur le clavier de mon ordi. يعني كنت كونيكتا بالكلافيي لوحة المفاتيح ديال الحاسوب نتاعي. j'en oublie ma timidité. كنسى الحشمة نتاعي. دونك هنايا حيت الانسان ملي كيكون في العالم الواقع كيستحيي من الوجود الاخرين, ولكن في العالم الافتراضي ما كتكونش داك لا تيميديتي, داك الحشمه. دونك بور مو كونفيي ا لا نوي. هذا الشيء كيعطيني الثقه في الليل, حيت لا تيميديتي كتمشي, وبالتالي يعني هذا الذي يتحدث يعني كتكون عنده واحد الثقه في نفسه, حيت الحشمه كتحيد الثقه. باش كيكون الانسان كيحشم دونك الثقه كتنقص. ولكن مادام ما كايناش هنايا لا تيميديتي دونك يعني كيكون واخد الثقه. مي كون جون تيان لورديناتور, ولكن مني كناخذ لورديناتور, مني كنحط لورديناتور جيتان. دونك كون جيتان لورديناتور, فاش كنطفي الحاسوب, لونغواس سودان مونفاهي. يعني كنحس بالمعاناة والألم, ما كنحسش مزيان, يعني كنحس بداك بحال الفراق. دونك جو مو سون سول, كنحس براسي بوحدي. au fond de mon cœur, يعني كنحس براسي في الأعماق نتاع قلبي. le virtuel n'est pas la vie. هنايا كيقول بأن العالم الافتراضي ليس هو الحياة. Je voudrais un vrai ami d'ici. أنا بغيت واحد الصديق من هنا يكون حقيقي. Dans mon école, من المدرسة نتاعي. Dans mon quartier, من الحي نتاعي. En chair en os. c'est-à-dire يكون فيه لحم وعظم, ما يكونش افتراضي. دونك لأن الفيرسيال يعني كتعامل مع واحد, ما كتعاملش مع شي حاجة اللي هي فيرسيال, انونيم, شي حاجة انونيم. كيكور هو بغى واحد الصديق اللي كيجري, كيغي
اللي كيضحك. miroir tendu par l'amitié. هو مرآة حقيقية للصداقة. Donc plus d'écran plat. ما خصنيش يكونوا لي زيكرون بلا. هاد l'écran هادي c'est un écran plat. pas de wifi. ما يكونش صديق بالويفي. plus de barrières entre nous. ما تكون حتى شي حاجز بيناتنا. nous deux. بيناتنا حنا بجوج. juste un partage des soucis. يعني فقط غادي نبارطاجيو ونتقاسمو يعني بارطاج ديال يعني ديال لي سوسي الهموم. يعني البارطاج نتاع الهموم. هو يقول لي الهموم نتاعو وانا نقول ليه الهموم نتاعي. de tout ce qui peut rendre heureux et de tout. وكذلك داكشي الكاع اللي يرجعنا ناشطين. Donc هذا هو le poème. Donc on passe pour répondre aux questions. Qu'est-ce que le poète, ou bien est-ce que le poète a des amis? Où se trouve-t-il? D'après la première strophe, donc il a des amis. Oui, il a des amis. Le poète, c'est-à-dire, il a des amis. منين هما هاد les amis? Partout. Donc de Marrakech, où se trouve? Donc il se trouve, les amis, ils se trouvent partout. يعني في كل مكان. حيت علاش؟ لأن العالم افتراضي. فيسبوك مثلا، فيسبوك يمكن تحصل على لي زامي من كل مكان. مراكش مثلا، مراكش، غابة، الرباط، باريس، تيزي وزو. تيزي وزو كنظن هادي تونس، مدينة تونسية تيزي وزو، أو لا الجزائر، لا ما نعرف. دونك هنا كناري كذلك عنده في جزر الكناري. الكناري كاينه في المحيط الاطلسي. بعض الجزر اللي كاينه في المحيط الاطلسي. دونك كو في-تيل tous les soirs؟ شنو كيدير في جميع يعني الليالي ولا الامسيات. دونك tous les soirs. Donc le poète, il انا نكتبو بلون مغاير باش ما تخلطنيناش مع هادي. il est connecté. اذا كيتكونيكتا. il est connecté sur le clavier, de son ordinateur, de son ordi. هنايا ما كملش الكلمة، يعني المقصود l'ordinateur. Donc la troisième question, comment se sent-il lorsqu'il éteint son ordinateur? Donc هنايا رجعنا quand j'éteins l'ordinateur, il se sent de l'angoisse. Donc il se sent كيشعر باش il se sent angoisse. كيشعر بالمعاناة. Donc comment appelle-t-il les amis qu'il rencontre sur ordinateur? شنو سمى الأصدقاء اللي كيتلاقى بهم في الحاسوب؟ دونك هاد الأصدقاء هادي كيفاش سماهم؟ دونك هما ce sont des amis virtuels. Ce sont des amis أصدقاء وهميين وافتراضيين. des amis virtuels. ne sont pas vrais. إلا بغينا نزيدو ne sont pas، لأن في الآخر كيقول je voudrais un vrai ami. ne sont pas vrais.
ne sont pas vrais. Que voudrait-il avoir? Donc, il voudrait des vrais amis. Il voudrait des vrais amis. بغى أصدقاء حقيقيين. Pourquoi? Donc, un vrai ami d'ici, mon école. Donc, لحقاش باش يبارطاجي لي سوسي. هذا هو علاش، باش ما تكونش اون باريير. دونك هنايا بزاف ما يتقال هنا. دونك pourquoi? Pour qu'ils partagent. Donc ils partagent leur ceci ولا سي سوسي. حيت كنتكلموا على واحد سي سوسي الهموم نتاعو. كذلك pour qu'il donc et tout ce qui rendre heureux. Pour se rendre heureux. باش يرجع فرح ونشيط. دونك هذا هو علاش، وباش يحيد لا باريير، يحيد الحاجز، لان هو كيعتقد بان الويفي والاورديناتور والعالم كيخلق واحد لا باريير. هو بغى يشوف داك الشيء فري سور لا رياليتي. Donc voilà tout ce qui concerne le poème dans la page 84, parcours de français 6e année prime.